أقسم بيوم القيامة بقيامة ولت أملا له سوسين تفسر يفسر المرء وأن يقول لا أقسم أملا لهن بيوم القيامة بقيام ألت أملا لهن ولا أقسم أملا لهن بالنفس اللوامة وقاش بهولة نفس أملا لهن. قال الحسن أقسم بيوم القيامة ولم يقسم بالنفس اللوامة. حسن البصري يمجمر ولا سراوان السرام بهولة تنيا ولا مستراه بلا يمجمرا زائدانات يهولة تنيا وقل ترجمانات. لا أقسم أملا لهن بقيامنات ولا أقسم الملم بوقاش نفس. حسن البصري يفسره وقال قتادة بل أقسم بهما جميعا. قتادة قال بهولتمنا يمالا هنا هكذا حكى أبي حاتم. وقد حكى ابن جرير الحسن أنهما قرأ لا أقسم بيوم القيامة وهذا يوجه قول الحسن. حسن البصري لا أقسم بالأوقات والإزداد لقولاته يتشالى يتناكر الله لأنه أثبت القسم بيوم القيامة ونفى القسم بالنفس اللوامة. يما جمروا لا أقسم بيوم القيامة ولا أقسم بالنفس اللوامة بلو الإقرار. حسن البصري والصحيح أنه أقسم بهما جميعا. الله سبحانه وتعالى بولتم يمالا مالته يتشالى أفساسرهما بقيامة يميلالهم بوقاش بهنا نفسهم يميلالهم مالته. والمروي عن ابن عباس وسعيد بن جبير واختاره ابن جرير. يقيام قال نلبتالو مالته جلسنا نفس اللوامة مالنا بملو لاي بوزو أين أفساسروا اشتوتوا. فقال قرة بن خالد الحسن البصري في هذه الآية إن المؤمن والله ما نراه إلا يلوم نفسه. مؤمن هو نفسه كل جزي راسوني وكسر. ما أردت بكلمتي ما أردت بأكلتي ما أردت بحديث نفسي إجال راسوني وكسر. سناكر من السبينه إن سناكر سبلا من السبينه ثورة من بينه. وإن الفاجر يمضي قداما ما يعاتب نفسه. عمز أن يوجد وده وانجله وده طفاته يقتلا راسنا يقسم مار. ስለዚህ በዱንያ ላይ ሙእሚኖች ራሳቸውን የሚወቅሱ ነው يلوم على الخير والشر لو فعلت كذا وكذا. إكرمام بخيرم بشرم نفسيون የሚወቅሰው ማለት ነው። ወይም ከሐሰን البصري ሌላ ደግሞ ليس أحد من أهل السماوات والأرض إلا يلوم نفسه يوم القيامة. አሁን ሳይሆን የቂያምለት ሁሉም ሰው ራሱን ይወቅሳል። ለምን ይሄን አልሰራው? ለምን ይሄን አስቀረው? ለምን ይሄን አጎደልኩኝ? ለምን በዚህ አልጨመርኩኝም? እያለ ራሱን ይወቅሳል ነው። قال ابن أبي نجيه أم مجاهد تندم على ما فات وتلوم عليه. لا سلفتشو نجر تسقطالج راسوان توقسالج. وكل هذا قال ابن جرير وكل هذه الأقوال متقاربة بالمعنى. كل من الجروج تقراري ملكتالاتشو ولا من جرير. والأشبه بظاهر التنزيل أنها التي تلوم صاحبها على الخير والشر. كل ما فساسروች ግን የተሻለው ራሷን የምትወቅሷ ነፍስ በኸይሩም ተወቅሳታለች። ለምን ይሄን አጠፋሽ ትላታለች። ሸር ስትሰራ ይወቅሳል። ኸይሩም ሲሰራ ለምን አሳጠርሽ እያለ የሚወቅሰው ማለት ነው። በዛ ይላልው ለምንድን ነው የማለው? القيامة البعث والنشور واقع لا محالة مقسم عليه የተጣለ ነው ማለት የተማለበት ጉዳይ ተጥሏል። እሱ ምንድነው? ቂያማ ይከሰታል ማለት ለዚህ ምን አለ? ቀጥሎ ያለው የተማለበት ጉዳይ ቀጥሎ ያለው ንግግር ነው የሚገልጸው። ምን አለ? أيحسب الإنسان أن لن نجمع عظامه
የሰው ልጅ ያስባል አጥንት መንሰበስብ መስሎት ነው። አዙኑ አና ላ ነቅዲሩ ዐላ ኢዓደቲ ዒዛሚሂ አጥንቱን ለመሰብሰብ የማንችል ይመስለዋል። ወጀምዒሃ ሚን አማኪኒሃ አልሙተፈሪቃ የተበታተነ ከሆነቿ ቦታዋ ላይ የማንሰበስባት ይመስለዋል እንዴ? በላ አረ እንችላለን አለ አላህ ሱብሓነሁ ወተዓላ። እንዳሰበው አይደለም ማለት በላ እንዳሰባችሁት አይደለም። አጥንት አንሰበስብም ብላችሁ የምታስቡት ነገር ትክክል አይደለም። በላ እንችላለን። ደግሞ አንረጋገጠው ቃዲሪን እንችላለን። አጥንት መሰብሰብ ቀርቶ على أن نسويها بنانا أشاراون من سبسبالنا الله أي لا يستطيع علينا بنان أحد على أحد يعنده أشارة كليلا ولا أي مساسة لبن يعنتن أشارة كانتها إننا صالما. هذا من الإعجاز العلمي مما ذكره العلماء المعاصرون في إعجاز العلمي يجاوي علماء والساينس يميات المصوج የቁርአን ሳይንስን የበለጠበት ወይም ሳይንስን ቀድሞ የሄደበት በሚል በሚያጠኑት ያነሱት አንድ አንቀጽ ነው። ድሮ ጊዜ አሻራ አይታወቅም። የአሻራ የመጣው ቅርብ ጊዜ ነው። ግን አላህ ሱብሓነሁ ወተዓላ በላ ቃዲሪን ዐላ አን ኑሰውየ በናና የድሮቹ ጣቱን እንሰበስባለን ብለው ነው የሚፈስሩት። ነገር ግን ትርጉሙ ይሄ አይደለም። የበለጠ ግልጽ ቢሆነው የአላህን ቻይነት የምናሳይበት አሁን በሳይንስ በደረስንበት እንፈስረው ነው። እሱም አሻራውንም ድረስ እንመልሰዋለን ማለት ነው። በል ዩሪዱ ልኢንሳኑ የሰው ልጅ ይፈልጋል ሊየፍጁረ አማማ የምضي قداما በጥፋት ላይ ወደፊት መሄድ ይፈልጋል ማለት አማም ወደፊት ለፊት ጥፋቱን ወደፊት ለፊት ማስኬድ ይፈልጋል ማለት قال سعيد عن ابن عباس يمضي قداما وقال عفو عن ابن عباس الأمل أو في دمو كابن عباس ያወሩት ተስፋ ማድረጉ ነው ብላ ወደፊት ለፊት ማለት ለመመለስ ገና ወደፊት ያስባል ማለት አዕመሉ ثم اتوب قبل يوم القيامه አሁን ልስራ ገና ወጣት ነው ገና ልጅ ነኝ ካሁን በኋላ በዚህ እድሜ ተጨናነቀ ወደፊት ተውበት አደርጋለሁ ይላል። وقال هو الكفر بالحق بين يدي القيامه ከቂያም ፊት ለፊት መካድ ማለት ነው ብለው ይፈሰሩ ማለት ነው። وقال مجاهد ليمضي امامه راكب راسه እንቅላቱን እየጋለበ ወደፊት ለፊት ወደ ጥፋቱ ይቀጥል لا يلقي ابن آدم إلا تنزع نفسه إلى معصية الله قدما إلا من أصاب الله የአዳም ልጅ በወንጀል ወደፊት ከመሄድ አይቆጠሩም الله يطبقه ካልሆነ በስተቀር حسن المصري ናቸው። وغير واحد من السلف هو الذي يعجل الذنوب ويصوف التوبة ብዙ ሙፈስሮች የፈሰሩት ሊየፍጁረ አማማ ማለት ወደፊት ለፊት ወንጀሉን የሚቀጥል አሁን ወንጀል የሚሰራ ተውበቱን ደግሞ ወደፊት አደርጋለሁ ነገ ተውበት አደርጋለሁ ከነገ ወዲያ ይመለሳለሁ ከነገ ወዲያ ያስተካክላለሁ ካሁን በኋላ በሚቀጥለው ቀን ይቀጥላል ለአሁን ላጥፋና አላህ ገፉር ረሂም ነው እያለ ይቀጥላል ማለት ነው ብለዋል። وقال ابن عباس والكافر يكذب بيوم الحساب وكذا قال ابن زيد وهذا هو الأظهر من المراد ولهذا قال بعده ابن عباس للرواية ليفجر أمامه ማለት በፊት ለፊቱ ባለው ጉዳይ ይኪዳል ማለት ነው ብለዋል ابن عباس የፈሰሩ ሌላ ሪዋያ ሶስት አይነት ተፈሳሰር አላቸው ማለት ነው። ለፊት ለፊት ባለው ጉዳይ ይኪዳል ወሆ ማታ ቂያማ ማለት ለፊት ለፊት ያለው ቂያማ ሲያቁ ይሄንን ነው የሚያገኘው። ለፍጁራ አማማ ማለት ወለፊቱ በሚመጣው ጉዳይ በቂያም ጉዳይ ይኪዳል። ስለዚህ የተሻለ አፈሳሰር ይሄ ይሄንን ዘይደብ እንደዚህ ፈሰረታ
ለምን ቀጥሎ ምን አለ? የስአሉ አያነ የውሙል ቂያማ ስለሚኪድ ነው። ቂያማ የለም ስለሚል መቼ ነው? መታ የኩኑ የውሙል ቂያማ ቂያማ መቼ ነው የሚሆነው ይላል። ወኢነማ ሱአሉ እስትብዓድ ሊውቁዒ ወተክዚብ ሊውጁድ ጥያቄው ሐቅን ፈልጎ እውቀትን ፈልጎ የሚያነሳው ጥያቄ ሳይሆን አይሆንም የሚል ጉዳዩን የማራቅ ጥያቄ ነው። كما قال تعالى ويقولون متى هذا الوعد إن كنتم صادقين ይህ ቀጠሮ መቼ ነው እውነተኛ ከሆናችሁ ይላሉ። ቁል በላቸው ለኩም ሚዓድ የውም የተወሰነ የተቀጠረ ቀጠሮ አላችሁ። ላ ተስተአኺሩነ ዐንሁ ሳዓተን ወላ ተስተቅዲሙን ለአንድም ሰዓት ወደፊትም ወደ ኋላ ማለት የለም ይላል።